حبيب. جي چا. يار ڏاڍي تنگي آ. مون واري موبائل جي اسڪرين ٽٽي وئي آ، ڪنهن ماڻهو جي فون اچي ٿي سو به خبر ڪون ٿي پئي. چپل ڦاٽي ويو آ منهنجو، سو چڪر موچي کان سبرايو مان، موچي نه به مون مان ڀنگلا ٺاراهي ڇڏيا آهن پر 2 ٽي رپيا اڌارا ڏينهن مان ته. جي اما. يي ڦس گيا سي ايم. اما خبر آهي نه پاڻ ڊيلي بصر سان ماني کائيندا آهيون ان ۾ ڪا نئين ڳالهه ته ڪونهي. اڇا ماني جي اڌ مان اڌ بال ها رکي ڇڏ ڪو مسئلو ڪونهي ان کي به کارائي الله سائين ڏکيا ڏينهن لارائيندو پاتا. ها تو چپلن جو ڇا پيو چيو؟ الهي تنگي آ. حبيب هي وٺ تون اڄوڪو ڪوٽو پورو ڪر الله مالڪ آ. اما اڄ مرغي وٺيو ٿو اچان نه ته ماني کائينداسين.